میں بارہا آہدا پیاں، غور کیتا کرو۔ مسجد کوں بعض لوگ فقط نماز دی جا آہدن، غلط، غلط، کوڑ۔ مسجد ناں سکھݨ دا، نماز تاں پڑھݨی ہے، نماز دی جا ہے۔ 40، 40، 50، 50 سال لوگ نمازاں پڑھدن تے نماز دے بنیادی مسائل دا پتہ نہیں۔ کیا ہے؟ دروکڑی لائی، مسجد کوں ہتھ لایا، ترے چار دفعہ اٹھے ٻیٹھے، بھڄ ڳئے۔ نا، آل محمد دا طریقہ نہیں۔ کیوں؟ مسجد وچ کون میں پاندے؟ مسجد دے وچ زیادہ ٻہݨ مومن پسند کرے۔ المؤمن فی المسجد کالسمک فی الماء۔ مومن مسجد وچ اپݨے آپ کوں ایویں محسوس کریندے جیویں مچھلی پاݨی وچ اپݨے آپ کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے منافق اپݨے آپ کوں، کافر اپݨے آپ کوں مسجد وچ ایویں محسوس کرویندے کالطائر فی القفص۔ جیویں پکھی پنجرے دے پھتکدا پئے نا، ولا اگر کوئی مسجد وچ ٻہݨ دا جیڑھا دل نہیں آہدا تے بھڄݨ دی کوشش کریندے، سمجھے میرے دماغ تے دل دے اتے رحمان، مصطفیٰ اور علی دا قبضہ نہیں، شیطان دا قبضہ۔ جنہاں دے مسجد وچ نہ ٻہے۔ میݙا عزیز، جیکوں نماز فائدہ ݙیندی ہے، شیطان اوندے کولوں لکیندے۔ توجہ ہے؟ جیکوں نماز فائدہ ݙیندی ہے، شیطان اوں کوں لکیندے۔ جیکوں نماز فائدہ نہیں ݙیندی، اوں کوں نہیں لکیندے۔ ساݙے ہک مذہب دے عظیم مبلغ ہن، قاری جان محمد صاحب۔ او آہدن میں ڳیوم تاں اڳوں نماز کھڑی، چٹکلے دے انداز دے نکتہ۔ تے نماز آکھیا، قاری صاحبا، میکوں سمجھ نہیں آئی، جنہیں کوں میں فائدہ ݙیوݨا ہے، آل محمد کوں منݨ والے، او میکوں پڑھدے نہیں، جنہیں کوں میں فائدہ نہیں ݙیوݨا، او میکوں ٹرک روک روک تے پڑھدے۔ سبحان اللہ۔ سرکار حجت دوران دا ہک واقعہ آ چکے، تفصیلات۔